نصلي ونسلم على رسوله الكريم أما بعد أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم أفمن شرح الله صدره للإسلام فهو على نور من ربه فويل للقاسية قلوبهم من ذكر الله أولئك في ضلال مبين صدق الله مولانا العظيم وبلغنا رسوله النبي الكريم الأمين المكين الرؤوف الرحيم الہی تڑپنے پھڑکنے کی توفیق دے دل مرتضی سوز صدیق دے قال اللہ تبارک و تعالی فی شان حبیبہ مخبرا وآمرا ان اللہ وملائکته یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما بآواز بلند پڑھیے الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلى آلک و اصحابک یا رحمۃ للعالمین حمد و صلاۃ و بعد واجب الاحترام بزرگو دوستو عزیز نوجوان ساتھیو عزیز بھائیو کثیر تعداد اندر علماء ذی وقار مشائخ عظام تشریف فرمانے علامہ فوق العدب دے تحت میں بس مختصر حاضری پیش کرنا چاہ رہے ہیں حضرت ابو موسیٰ اشعری رضی اللہ تعالی عنہ ارشاد فرماندے نے آقا کریم علیہ السلام نے ارشاد فرمایا صحابہ جو دین میں لے کے آیا او دی مثالیں جی جویں آسمان تو برسن والی بارش جو دین میں لے کے آیا او دی مثالیں جی جویں آسمان تو برسن والی بارش بارش جدو برس دیئے پھر یکساں برس دیئے او زمین دا اونچ نیچ نہیں دیکھ دی اس اعتبار نال جگہ دا او امتیاز نہیں کر دی بارش جدو برس دی ہے پھر برابر برس دی او چاہے گندگی دا ڈھیر ہوے او پہاڑ ہوے یا نصیبی علاقہ ہوے جیسی بھی زمین ہوئے بارش یکساں برس دی اہل علم فرما دے نے کہ زمین دیاں مختلف قسمان نے ایک زمین دا او ٹکڑا ہے بارش برسی انہیں بارش دے پانی نو اپنے اندر جذب کیتا اور جذب کرنے تو فوراً بعد وقت گزریا انہیں اپنے خالق نو راضی کرن واسطے نظرانے دے طور تے سبزیاں اگائیاں گھاس اگائی پودے اگائے او زمین دا ٹکڑا سر سب تو شاداب نظر آنا شروع ہو گیا بارش برسی ہے زمین دے ٹکڑے نے پانی نو اپنے اندر جذب کیتا ہے اگر توجہ میرے ول کرو گے تے تواڈے آن دا مقصد بھی ادھورا نہیں رہے گا میرے آن دا مقصد بھی ادھورا نہیں رہے گا بڑی توجہ چاہنا بارش برسی پانی جذب کیتا قبول کیتا پھر سبزیاں اگائیاں گھاس اگائی وغیرہ وغیرہ دوسرا زمین دا ٹکڑا ہوئے بارش تے برسی ہے انہیں بارش تے پانی نو اپنے اندر جذب بھی کیتا ہے قبول بھی کیتا ہے فائدہ لے لیا ہے مگر فائدہ پہنچا نہیں سکی او زمین تیسرا زمین دا ٹکڑا ہے جدے تے بارش برسی ہے انہیں بارش تے پانی نو قبول ہی نہیں کیتا پانی ہوتے تے کھڑا ہے برابر کھڑا نظر آ رہا ہے اتھے کوئی گھاس نہیں کوئی سبزی نہیں کوئی اناج نہیں
ਨਾ ਉਸ ਜ਼ਮੀਨ ਦੇ ਟੁਕੜੇ ਨੇ ਫਾਇਦਾ ਲਿਆ ਤੇ ਨਾ ਫਾਇਦਾ ਪਹੁੰਚਾਇਆ। ਇਹ ਵੀ ਜ਼ਮੀਨ ਦੀ ਕਿਸਮ ਹੈ, ਫਾਇਦਾ ਨਾ ਲਿਆ ਤੇ ਨਾ ਫਾਇਦਾ ਪਹੁੰਚਾਇਆ। ਇੰਜ ਦੇ ਬੜੇ ਬੰਦੇ ਨੇ ਜਿਨ੍ਹਾਂ ਦੀਆਂ ਜ਼ਿੰਦਗੀਆਂ ਗੁਜ਼ਰ ਜਾਂਦੀਆਂ ਨੇ, ਦੀਨ ਦੀਆਂ ਬਹਾਰਾਂ ਵੇਖਣੀਆਂ ਨਸੀਬ ਨਹੀਂ ਹੁੰਦੀਆਂ, ਦੀਨ ਵਾਸਤੇ ਟਾਈਮ ਹੀ ਨਹੀਂ, ਬਸ ਦੁਨੀਆਂ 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 ਦੁਨੀਆਂ। ਆਏ ਮੇਰੀ ਕੋਠੀ, ਆਏ ਮੇਰਾ ਬੰਗਲਾ, ਆਏ ਮੇਰਾ ਮਾਲ, ਮੇਰਾ ਕਾਰੋਬਾਰ, ਮੇਰਾ ਬਿਜ਼ਨਸ, ਬਸ ਤਵਜੋ ਉਧਰ ਹੀ ਰਹੀ, ਬਸ ਉਹ ਦੁਨੀਆਂ ਦੇ ਹੋ ਕੇ ਚਲੇ ਗਏ। ਔਰ ਜਿਹੜੀ ਦੂਸਰੀ ਮਿਸਾਲ ਮੈਂ ਪੇਸ਼ ਕੀਤੀ ਹੈ ਕਿ ਬਾਰਿਸ਼ ਦਾ ਪਾਣੀ ਕਬੂਲ ਤੇ ਕੀਤਾ, ਜ਼ਮੀਨ ਦੇ ਟੁਕੜੇ ਨੇ ਫਾਇਦਾ ਲੈ ਕੇ ਲਿਆ ਹੈ ਮਗਰ ਫਾਇਦਾ ਪਹੁੰਚਾਇਆ ਨਹੀਂ। ਐਸੇ ਬੰਦੇ ਹੈ ਨੇ ਜਿਨ੍ਹਾਂ ਨੇ ਇਲਮੇ ਦੀਨ ਹਾਸਿਲ ਤੇ ਕੀਤਾ, ਉਲੂਮੇ ਦੀਨੀਆਂ ਉਸ ਤੇ ਮੁਕੰਮਲ ਦਸਤਰਸ ਵੀ ਹਾਸਿਲ ਹੋ ਗਈ, ਲੇਕਿਨ ਉਹ ਫਾਇਦਾ ਪਹੁੰਚਾ ਨਾ ਪਾਏ। ਲੇਕਿਨ ਜਿਹੜੀ ਪਹਿਲੀ ਕਿਸਮ ਹੈ, ਪਹਿਲਾ ਟੁਕੜਾ ਜ਼ਮੀਨ ਦਾ, ਬਾਰਿਸ਼ ਬਰਸੀ, ਉਹਨੇ ਪਾਣੀ ਕਬੂਲ ਕੀਤਾ, ਜਜ਼ਬ ਕੀਤਾ, ਯਾਨੀ ਫਾਇਦਾ ਲਿਆ ਤੇ ਫਾਇਦਾ ਪਹੁੰਚਾਇਆ। ਬਿਹਮਦਿਲਾਹ ਤਾਲਾ ਮੌਲਾਨਾ ਮੁਹੰਮਦ ਹਨੀਫ ਚਿਸ਼ਤੀ ਰਹਿਮਤੁਲਾਹ ਤਾਲਾ ਨੇ ਐਸੀ ਸ਼ਖਸੀਅਤ ਨੇ ਜਿਨ੍ਹਾਂ ਆਪਣੀ ਜ਼ਿੰਦਗੀ ਦੇ ਦੋ ਹਿੱਸੇ ਕੀਤੇ, ਪਹਿਲਾ ਹਿੱਸਾ ਦੀਨੇ ਉਲੂਮੇ ਦੀਨੀਆਂ ਹਾਸਲ ਕਰਨ ਤੇ ਗੁਜ਼ਾਰ ਦਿੱਤਾ, ਜਿਹੜੀ ਜ਼ਿੰਦਗੀ ਦਾ ਹਿੱਸਾ ਬਾਕੀ ਬਚ ਗਿਆ ਸਾਰੀ ਜ਼ਿੰਦਗੀ ਦੀਨ ਪੜ੍ਹਾਉਣ ਤੇ ਗੁਜ਼ਾਰ ਛੱਡਿਆ।